الحمد لله وحده الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا إمام بعده ولا معصوم بعده ولا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا كتاب بعد كتاب الله إلى يوم القيامة والصلاة والسلام على آله وأصحابه الطيبين الطاهرين الراشدين المهديين وعلى أزواجه وبناته وذرياته وأتباعه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون يومئذ يوفيهم الله دينهم الحق ويعلمون أن الله هو الحق المبين الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون
لهم مغفرة ورزق كريم. وقال النبي صلى الله عليه وسلم فضل عائشة على النساء كفضل السريد على سائر الطعام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. محمد از تمہیں خواہم خدا را، خدایا از تو عشق مصطفیٰ را. ایمان ما اطاعت خلفاء راشدین، اسلام ما محبت آل محمد. شرفاء ملت اسلامیہ، رفقاء اہل سنت والجماعت، گرامی قدر سامعین و حاضرین و ناظرین، میرے وطن عزیز دے عزیز ترین دوستوں، ساتھیوں تے بھراؤ، علاقہ حاضہ دے غیور جسور تے روشن ضمیر مسلمانوں، اے مختصر کیا پروگرام ایسال ثواب دہے. میں آج گفتگو اٹھاؤں شروع پہ کرنا جیڑے پچھلے سال جتھے میں ختم کی تھی. مسلمانوں سب تو پہلی ذات اللہ دیے جن دی وحدانیت تے کبریائی تے سمدیت دا اقرار ضروری ہے. سونے اللہ دی خالقیت، رازقیت، اوندہ جبار، قہار، ستار، ستار العیوب وغفار الذنوب وعلام الغیوب، کوئی شک نہیں. اللہ تو بعد ساری دنیا دے مسلمان نبی کریم رؤوف الرحیم علیہ الصلاۃ والتسلیم، نبی اکرم، نبی مکرم، نبی محترم، نبی محتشم، نبی محتشم، صاحب الجود والکرم، جمیل الشیم، شفیع الامم، صاحب التاج والمیراج والبراق والعلم، حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم دا مقام شان تے رتبہ ہے.
اللہ تو بعد تے ساری کائنات جو سب تو اچھا شان سونے نبی صلی اللہ علیہ وسلم دے سونے نبی کو نبی مننا بھی ضروری ہے